السلام علیکم گلیں چاروکاں، مروچی مہمان مئے امجد جوہر ایں۔ امجد جوہر یک جوانیں گوشندہ ئے بوتگ، انگا ہستیں، بلے ایشی کہ نشہ ءِ آماچ بوتگ، نشہ وتی ہرجان جتا۔ امجد جوہر لوٹی کہ من نوکیں زندے شروع بکناں اور ایشی ءَ مطلب شما شرا درستاں امجد ءِ کمک کنگ لوٹی۔ تو ما لوٹیں کہ امجد ءَ پنجگور ءَ دیم دیں، حاجی مسلم ملنگ صاحب ءَ بایدیں امجد ءَ دست بگی۔ انچوش کہ دگری دست گپتگاں، علاج کتگاں۔ امجد یک غریب تنگ دستیں انسانے، باقی شوقیں گوشندہ بوتگ، مرچی نشہ وتی ہرجان جتگ۔ نوں ما بیا یک ما شو امجد ءَ جست کنیں، برے امجد ءِ ازم و زند ءِ بارہ۔ امجد، تو کدی گوشندہ شروع کتگ و کدی تو نشہ ءِ آماچ بوتگے؟ گوشندہ تقریباً 2000 سنہ شروع کتگ۔ نشہ ہمے آماچ، ہمے درمان۔ تئی چچو کیسٹ آں، کجام کجام آں؟ کیسٹ بلے یک لیلا اولی، لال مولم، ماترا دردانگ، او گلیں قاصد۔ اور تو چہ کیسٹانی گوشتے چیزے مارا گوش دارائیں۔ کیسٹانی یکی ہمے بسمبا۔ نے چیزے گنگنائیں کم۔ او۔ بسمبا اتکگیں من تئی عیداں، بہ بند موٹیگ بہ کن یک پنگ میداں۔ دل ءَ بیماری عشق ءِ درد کنتیں، ترا کٹا چہ بابی ورد کنتیں۔ تئی اسپیت رنگ ءَ زرد کنتیں۔ ببخشے۔ واہ، باز جوان۔ امجد، تو پکا مطلب علاج کنگ لوٹے، اگہ نہ چو پدا علاج ءَ چہ پد تئی ارادہ ہستے ما نشہ شروع بکناں؟ ہاں، منی ارادہ پکا بلند ایں، انشاءاللہ۔ اللہ مئے درستینانی کل مسلمان اے نشہ ءَ چہ آماچ ءَ برکینی۔ اے شہید میرجان میرل ءِ گوشتگی چیزے تو گوشتگا، اے باز وشیں چیزے، شے تو مارا کمو سنائیں۔ اچھا۔ دگری۔ شہید میرجان میرل ءِ چیزے تو گوشتگا، ہمائی مارا سنائیں۔ دگری بوشے مشا۔ ہرچی گوشے بگوش، یکے ہاں۔ بگوش۔ ہاں۔ شے گوشے گڑا۔ شپاں چو تبلے پیما لی لوٹی نا۔ شپاں چو تبلے پیما لیلی لوٹی، دلا منی چکی دیان و واب گیجاں۔ تئی ترانگ ما شاگیں گوانزگائیں، پلیل و لیلیا ساڑاگائیں۔ دل دنیا کہ روکیں چا جبینا، منا چم سوری داتا یاسمینا۔ نہ سگی سر منی انچو سبکیں، بلائیں جبزگانی دور و درکیں۔ منی پاگردواں لیگاریں کندی، گوشاں میری جان ہمیشیں شعر بندی۔ منتواراں۔ واہ، باز وش امجد جان۔ ما حاجی مسلم صاحب ءَ گوں دزبندی کنیں کہ امجد جوہر ءَ دست بگیپت و آئی ءِ علاج ءَ بکن، امجد جوہر نوکیں زندے ببکشائی۔ چوش کہ حاجی ءَ بازیں مردمے علاج کتگ انت و ماشاءاللہ شر آں و ما ہمے امید ءَ کنیں کہ حاجی صاحب بایدیں امجد جوہر ءَ دست بگیپت و علاج بکن۔ اور امجد شوقیں مردمے و شوقیں امجد ءِ دو سے کیسٹ بوتگاں، شر چلتگاں۔ بایدیں نوں امجد اے شریں وڑیا تیاری بکن، چوش مکنت کہ یک چکرے منل امجد تئی علاج کنگ بوتگا و منل تو پدا نشہ ءِ آماچ بوتے۔ اچکراو ہر غلطی سر بوتا، اچکراو۔ بس ہمے سنگتانی وجہ چہ نا، ناسمجھی نا۔ خیر، ہرچی بوتا، انشاءاللہ تو نوں پل ذہنی صورت ءَ تیار ببو۔ بالکل۔ انشاءاللہ تیار ہم۔ تئی چی پیغام چیز دگہ ہستے؟ پیغام منی دگہ نہیں، پیغام ہمشی مشی یہ چیز چہ انسان توکا میات۔ کل بلوچ ایشی توکا بزگ و ذلیل ایں۔ ایشی توکا بزن کہ مردم موت ایشی توکا بزن۔ پیغام ہمیش ایں۔ تئی باز باز منتوار کہ تو مارا وہد دات، ہر وہد سلامت باتے۔